السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سائیں۔ اے ٹائم ہے یار تہاݙا ڈیوٹی دا؟ سر، او آندا پیا موٹر سائیکل پنچر تھی ڳئے، کیا کروں؟ سویر دا آپ دکان کھولی، آپ صفائی کیتی یار، کوئی طریقہ سر، موٹر سائیکل پنچر تھی ڳئے، پنچر لاوݨ والا کئی کائنا ہئی، پنچر لوائے۔ چلو۔ آ ڳئے سے۔ خیال کیتا، سݨو۔ ٹائم نال آیا۔ کوئی مریض شریض نہیں آیا، کیا وجہ ہے؟ آ ویسن، حالی کوئی کائنی آیا۔ چلو میں اپݨی سیٹنگ کر گھناں۔ توں سیٹنگ کر، جی ہاں، جی ہاں۔ میں سیٹنگ کر۔ میں صحیح ݙیکھو سیٹنگ کریندا پیا۔ اوئے ڈاکٹر صاحب ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ Sorry, sorry, sorry. Mask ہے، کڈھ ایکوں۔ اوئے، اوئے۔ ماسک ہے نہیں؟ ماسک ہے۔ ہاں، ݙے، ماسک ہے، ہے، ہے۔ ہاں، ماسک۔ ماسک ݙینا صحیح۔ کوئی انسان والا کم کرو۔ ہاں، ہݨ ٹھیک ہے۔ اے ہݨ ٹھیک ہے۔ ماسک ہے نہیں؟ اچھا، صحیح کائنی آیا۔ اے، ہاں، ہݨ صحیح ہے۔ کیا مسئلہ ہے؟ ڈاکٹر صاحب، ہک تاں میکوں اتھاں درد ہے۔ اچھا۔ تے ݙوجھا جیلے ٹراں نا، اے گوݙا درد کریندے۔ اچھا۔ تریجھا، جیلے ویلے غور توں بندے کوں ݙیکھاں نا، اے اکھیں دی جناں دید گھٹ تھی ویندی ہے۔ چوتھا جیڑھا ہے، روٹی کھا کے نا سر دا درد پیدا تھی ویندا۔ اچھا، میں پہلے اے ڳالھ ݙسا۔ جی ہاں۔ پہلے تفصیلات لکھوا۔ ناں کیا ہے؟ ناں محمد صابر۔ اچھا، پیو دا ناں؟ محمد حسین۔ ݙاݙے دا ناں؟ گلاب۔ پر ݙاݙے دا ناں؟ فتو۔ کتھاں رہنیں؟ میں موچیاں والی بستی۔ موضع؟ ککری۔ بستی؟ بستی کنیرے والا۔ اچھا۔ اے ݙسا سویرے ناشتہ کیدا کریندا ہوندیں؟ ناشتہ یار روٹی دا کریندے، ٻیا کیدا؟ گھا کھاندا رہنا۔ اے بعض اوقات لوگ بسکٹ کھاندن، کوئی رس کھاندن، کوئی ڈبہ روٹی کھاندن، کوئی روٹی کھاندن۔ ڈبہ روٹی شوٹی کھیر شیر کھا گھنی ہے۔ ڈبہ روٹی؟ ہاں، کھیر شیر ہی بݨا تے کھا گھنی ہے۔ کھیر کس نال بݨا تے کھانا ہوندیں؟ کھیر سر جی چاول نال تے کھیر نال بݨدی ہے، کھیر نہیں ٻیا کس نال بݨدی ہے؟ اچھا۔ دوپہریں کوں؟ او سر بس کرو، صفحہ یکا مکیندے وے۔ ایسے ہی، اے کوئی جانور دے ڈاکٹر کول تاں میں نہیں آ ڳیا۔ یار، اے تفصیلات پوری لکھݨی پوندی ہے۔ یار، میکوں درد کول جیڑھا نا میݙا ایہو تھیا ٻیٹھے، توں ٹیکا شیکا لاؤ کوئی۔ ٹیکا لاؤں سئیں ول؟ ہک منٹ صبر کر۔ میں ݙو بھری ٻیٹھا ہاں۔ بھری ٻیٹھے، تفصیل تاں پچھݨ ݙے۔ اچھا۔ دوپہریں کیا کھانا ہوندیں؟ دوپہریں کوں جلیبیاں۔ جلیبیاں۔ روٹی کیا نہیں ملدی؟ شام کوں؟ شام کوں ڳاں دا کھیر۔ ڳاں دا کھیر۔ منجھ دا کیا نہیں پیندا؟ کو گھٹ ہوندے اڑ ویندے۔ اچھا۔ ہݨ کیتے ہیں توں؟ ہݨ کھوتا ریڑھی تے۔ کھوتا ریڑھی تے، اچھا۔ کھوتا ریڑھی تے آ ڳئی۔ اچھا، رات دا کیویں سمدا نہیں؟ کھٹڑے تے سمدی؟ نو، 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 نو۔ یار، لکھݨی پوندی تفصیلات، کھٹڑے تے سمدی، پھٹے تے سمدی، تلے سمدا نہیں، بندرے سمدا نہیں؟ کھٹڑا مونڈھا کر تے سمدا۔ کھٹڑا مونڈھا کر تے سمدا نہیں۔ جی ہاں۔ مونڈھا سمدا نہیں، سدھا سمدا نہیں، پسیلا سمدا نہیں؟ اے جگہ کھڑا کر تے۔ جگہ کھڑا کر۔ جی ہاں۔ اچھا، سویرے اٹھدا کیڑھے ویلے؟ اٹھدا کیڑھے ویلے، ککڑ بانگ ݙیندے۔ ککڑ بانگ ݙیندے، اچھا۔ نماز پڑھدا ہوندیں؟ جی ہاں۔ کتنی رکعتاں؟ چار رکعتاں۔ کیڑھیاں کیڑھیاں؟ ݙو سنتاں، ݙو فرض۔ تہجد کیا نہیں پڑھدا؟ او ڈاکٹر، او مریض، او یار، اے تاں میرا دماغ خراب کر ݙتا یار۔ کیا مسئلہ ہے؟ سر ماری ویندا ہے اڑے۔ کیا ہے، پاگل تو نہیں تھی ڳیا توں؟ یار، پاگل کر ݙتے تاں میکوں ٻیا۔ ہک ٹیکا لواوݨا، گھنٹہ تھی ڳیا توں اوندا ایہو کیتی ٻیٹھیں۔ پوری تفصیلات لکھݨی پوندی میرا پتر۔ یار، ہک عجیب تفصیل، عجیب ڈاکٹر ہیں توں۔ پہلے اساں کہیں ڈاکٹر کول دوا کائنی کیتی۔ ڈاکٹر صاحب، دوائی ݙیو، ایکوں اپݨے سرے نہ چڑھے۔ جتی کیڑھی پیندا ہوندیں؟ ٹیکا میرا خراب تھیندا ویندے۔ جتی کیڑھی پیندا ہوندیں؟ جتی اکھیں ہن تے ݙیکھ ڳئے۔ بوٹ پیندا ہوندیں؟ جراباں پیندا ہوندیں؟ جی ہاں۔ سیالے کوں اندروں سمدیں ٻاہروں؟ ٹھہر ہک منٹ۔ یار، مریض کیا بݨائے یار؟ او نامرادا، میکوں کیڑھے ڈاکٹر دے بھیجی، بے غیرت، تیکوں کتے کھاون۔ نامراد ذلیل ہے، ڈاکٹر ہے کیا ہے؟ کوئی ڈھانڈھیں بلا دے ڈاکٹر دے بھیجی، یا کوئی نلکے لاوݨ والا ہے، کہیں بلا دا ماریا ہے۔ ہاں، گھن تے گھر والے ہوں والے دی تفصیل پچھݨ ٻیٹھے، سوڑ پینی، گندی پینی، سراݨا رکھینی، کھٹڑا سدھا رکھینی، پٹھا رکھینی۔ اے ڈاکٹر ہے یار؟ ہاں، ہاں، تیکوں ہیندے کول خیر ہے، میکوں تاں ہک چٻل لڳدے، بے وقوف لڳدے۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہݨ میکوں ہک ڳالھ کیتی نا، میں ایکوں وٹی تے چھلیساں اتھے، تیکوں آکھیا تھی ڳیا، تیرا یار ہے تے بھاویں کوئی ہے۔ ڈاکٹر ہے سئیں۔ یار، کیا مسئلہ ہے؟ کیݙے بھڄ ڳیا میں؟ آ ڳئے، آ ڳئے۔ بھائی، کدھر ڳیا ہوئے؟ اس لیے ساݙے کول ٹائم کائنی ہوندا۔ یار، میکوں درد پیا ٻیٹھے، ٹیکا لیندے ونڄاں۔ لینا یار، ہک بھری وٹا لے۔ میں تیری دوائی لکھیندا پیا، تفصیل لکھ نا۔ اے وال کݙݨ کول کرین، پیدائشی وین یا بعد کرین؟ اے جݙاں دی کرونا آئی ہے نا، ہوں ݙیہاڑے تے۔ اے پٹے نہیں جیڑھے کھڑے نا۔ ݙیکھݨ تے ݙے، کیوں کردے پن؟ یار، اے ڈاکٹر تیرا دا میں کول بے عزتا تھیسی۔ ڈاکٹر سارا کجھ پچھ تے ول دوائی ݙیسی۔ یار، اے نواں ڈاکٹر ہے یار۔ ہر چیز کوں جیڑھا نا ݙیکھ تے ول دوائی ݙیندے۔ اچھا۔ دماغ تیرا صحیح ہے؟ جیڑھے چھوہریں کوں ݙیہدا دماغ خراب تھی ویندے۔ جی ہاں۔ اچھا، جیڑھے گھر ویندے کیویں ہوندی ہے طبیعت؟ جیڑھے گھر ویندا تاں ایں پسیلا ٹردا ایں ٹٻیں دے بعد۔ پسیلا ٹردا۔ جی ہاں۔ چلو، اے تفصیل لکھی ڳئی ہے۔ میں دوائی لکھ تے ݙینا پیاں۔ تیکوں میں انجیکشن لینے، دوائی ݙینے۔ اے دوائی ݙیو۔ او پرے مار یار۔ یار۔ ماسک لا۔ ہاں سئیں، ٹیکا لاوݨے۔ ہاں، ٹیکا لا، جلدی کر، کر ٹھیک ہوں۔ Sorry, sorry. جلدی کر، منٹ لا یار۔ یار، تمیز کر تے یار۔ ڈاکٹر نہیں کیا؟ کیڑھا تے مریض ہے؟ ہݨ نچ جاویں، نچ راگو۔ وݙے مر۔ یار، کیا ہے، آپت کیوں لڑدا؟ وہ کڈھ وے کلا تے کڈھ۔ ہائے یار۔ جلدی لاؤ ٹیکا یار، میں طبیعت خراب تھی ڳئی۔ اوئے کر ٹیکا لانا پیا، اوئے سرو چ۔ اوئے، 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 بس، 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 بس۔ میں چھڈ ڳیا۔ چل یار، کڈھ، کڈھ، کڈھ۔ یار، کیا یار، کیڑھے ڈاکٹر ہن یار؟ سر تے ٹیکا لڳیندا رہندا یار۔ یار، جلدی کر یار۔ بس، لا ݙے، لا ݙے، ٻیا لاوݨے۔ بس، ہک کڈھ کوں۔ دوائی ݙے ݙے، دوائی۔ ڈاکٹر ہے، کیا ہے؟ ݙیندا پئی۔ بھائی، تو دوائی سمجھ۔ دوائی، پرچی ݙے ور تے۔ اوئے، سر دے وچ یار، اے نواں ڈاکٹر ہے یار۔ اے کہندے دوائی پکڑ۔ اچھا، ڈاکٹر صاحب، کتنے پیسے ہن؟ اے لکھیا نہیں کھڑا، تہاکوں کل کاری نظر ہے۔ 555 روپیہ۔ اچھا، 555 روپیہ، کھلا ہووے، ٻدھا ہووے، سکیاں والا ہووے؟ کھلے ݙے ݙے۔ اچھا، کتنی کتنی والے ہوون؟ 10 والے ہوون، 20 والے ہوون؟ ارے، کئی بلا نہ۔ جتی والے ݙے۔ یار، اے کیا طریقہ یار؟ میݙے کول ڈھیر بندہ جیڑھا آکھساں میں، میری مرضی۔ یکے ݙے، سارے ملا جلا تے سب پورے کر ݙے۔ پیسہ کہنا؟ کتنے ہوون؟ 520 روپے۔ ݙے یار، ٻئے مریض آوݨ والے یار۔ جیڑھے ݙے ݙے۔ جیڑھے ݙے ݙے۔ ݙے۔ جیڑھے ݙے ݙیوݨ والی ڳالھ کائنی۔ نیکسٹ مریض۔ یار، طریقہ تہاݙا۔ ابھی مریض۔ ݙیو سئیں، ول پیسے ݙیو۔ کھرکو پیسے۔ تہاݙا ہتھ ݙکھویساں میں، ݙکھویساں تہاݙا ہتھ میں۔ چلو، ݙکھویسو۔ ڈھانڈی والے ڈاکٹر آ تے بندیاں نہیں جوان۔ چلو۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ سلام پرے کنے۔ ہتھ نہ لاؤ ساکوں۔ کیا مسئلہ پتر؟ ڈاکٹر صاحب، بس بخار زور دا۔ اچھا۔ کھنگھ ہے۔ ناں ݙسا۔ جمشید۔ جمشید۔ پیو دا ناں؟ بلال۔ بلال۔ ݙاݙے دا ناں؟ احمد حسن۔ اوندے ݙاݙے دا ناں؟ احمد یار۔ اوندے ݙاݙے دا ناں؟ اللہ یار۔ اوندے ݙاݙے دا ناں؟ ماما یار۔ کتھوں آئیں؟ ساوݨ دی وستی چوں۔ تحصیل؟ احمد پور۔ ضلع؟ جھنگ۔ موضع؟ موضع جگو والا۔ کیتے آئیں؟ میں کار تے آیا سائیں۔ ناشتہ کتھ نال کرینا ہوندیں سویرے؟ ناشتہ انڈے نال کرینا۔ خالی انڈا؟ کائنا۔ ہاں۔ بسکٹ نال انڈے کھانا۔ بسکٹ نال۔ بسکٹ کیڑھا کھانا ہوندیں؟ سکا کھانا ہوندیں، کریم والا؟ کریم، کریم والا۔ کریم والا۔ انڈا کیڑھا، فارمی ہوندے یا ٻا ہوندے؟ ایہو جیڑھے چلدے پئن اڄ کل، پلاسٹک والے۔ اچھا، تل تے کھانا ہوندیں، اکال تے کھانا ہوندیں؟ اکال تے سائیں، اکال تے۔ اچھا، اکال تے کھانا ہوندیں۔ دوپہریں کوں کیا کھانا ہوندیں؟ دوپہریں کوں بس ایہو سوجی کھا گھدا، روٹی کھا گھدا، بس جیڑھی گھدا۔ سوجی کھا گھدی، روٹی کھا گھدی۔ روٹی کیڑھی کھانا ہوندیں، تنور دی، توے دی؟ روٹی سائیں توے دی کھانا کھانا۔ توے دی۔ اچھا، شام کوں؟ شام کوں سائیں روٹی کھانا۔ کیڑھی روٹی کھانا ہوندیں؟ تنور والی۔ تنور والی۔ اچھا، سمدا کیویں ہوندیں؟ سمدا سائیں سدھا رہنا۔ کھٹڑے تے، پٹڑے تے، پھٹے تے؟ پھٹے تے سائیں، پھٹے تے، پھٹے تے سائیں، پھٹے تے۔ پھٹے تے۔ پسیلا سمدا نہیں، سدھا سمدا نہیں؟ سدھا سمدا سائیں، سدھا سمدا۔ سدھا سمدا۔ اچھا۔ ڈاکٹر صاحب، پہلے میری طبیعت ݙیکھو، میرا سر پھٹدے۔ بابو، اے تیرا تفصیل پہلے لکھݨی پوندی ہے۔ پھوکے ݙینا نے؟ ہاں۔ پھوکے پرے ݙے، ایݙے نہ ݙے۔ ماسک پا تے کرو ٻے جیڑھے۔ ہاں۔ اچھا۔ ݙیو سائیں ڈاکٹر صاحب، دوائی ݙیو میرا۔ اچھا، کیا ہے؟ جتی کیڑھی پہناوݨی؟ جتی لیلون دی پہناوݨی۔ لیلون۔ ترٹی ہوئی۔ اچھا، سیالے کوں اندروں سمدا نہیں ٻاہروں؟ چھت تے سمدا رہنا سیالے تے۔ چھت تے سمدا۔ پاݨی گرم کر تے دھانی، ٹھڈے نال دھانی؟ پاݨی ٹھڈے نال دھانا رہنا۔ ٹھڈے نال دھانی۔ تیرے پیٹ اتھے کرن سدھے۔ جی ہاں۔ دوائی لکھ تے ݙینا پیاں۔ ہاں۔ اے استعمال کر، ٹھیک تھی ویسیں۔ اچھا۔ تے ہݨ کار تے نہ ونڄیں، کھوتا ریڑھی تے ونڄیں۔ اچھا، تے میں کار پریشر کروا تے آودا، میری طبیعت ناساز ہے۔ ٹیکا لاؤ نا، ٹیکا۔ ٹیکا لاؤ، جلدی کرو۔ ایسے کرونا دا ٹیکا تاں نہیں لینے پئے سائیں؟ کوئی نہ، کوئی نہ۔ اساں ٹیکا نہیں لواوݨا چاہنے۔ اے پیسے۔ نہ بھائی، نہ ٹیکا لڳسی۔ کرونا دا ٹیکا تاں نہیں لینے پئے؟ کو کرونا دا کائنی ہے۔ پیر اتے کر۔ اے، میں ٹیکے کول ݙرداں۔ توں ٹیکے کول ݙردیں؟ شور نہ، شور نہ۔ میں ݙردا رہنا ٹیکے کول۔ چپ۔ نویں ڈاکٹر ہے، ہک کوں سر تے لڳے، تے ہک کوں پیر تے۔ ٹیکا لینے پئے، میں کݙہیں ٹیکا لوایا؟ پیر تے لڳسی۔ اچھا۔ چلو۔ دوائیاں ݙیو سائیں، دوائیاں کیڑھے ویلے کھاوݨیاں ہوندیاں؟ اے سٹور توں گھنݨیاں؟ اے سٹور توں، میڈیکل توں ٻاہر گھنݨیاں۔ اتھ ٻہہ، اتھ ٻہہ۔ شعور کر۔ اتھ ٻہہ۔ طبیعت خراب۔ کیا مسئلہ ہے؟ کیا ہے؟ اوئے، بخار ہے، اے کھانگ تے زکام۔ ناں ݙسا۔ ڈاکٹر صاحب، شعیب۔ پیو دا ناں؟ صفدر۔ ݙاݙے دا ناں؟ احمد دین۔ اچھا، کتھوں آئیں؟ میں چوکریاں۔ کیتے آئیں؟ کھوتا ریڑھی تے۔ ہاں۔ ڈاکٹر صاحب، جلدی کرو۔ سویرے ناشتہ کیتے نال کیتا وی؟ کھوتے، ایہو انڈے نال۔ انڈا۔ خالی انڈا؟ جی ہاں۔ ابلیا ہویا جائے با؟ ابلیا ہویا، بخار کنے۔ فارمی، دیسی؟ دیسی۔ دوپہرے روٹی کیا کھانا ہونے؟ چٹنی نال۔ سمدا موندھا ہونے سدھا؟ موندھا۔ اے ڈاکٹر صاحب، سنگتی کرو۔ سویرے کتنے بجے اٹھدا ہونے؟ 5 بجے۔ نماز پڑھدا ہونے؟ کائنا۔ نماز پڑھی کر، چپل دا پترا۔ شعور کائنی، بد شعور ہے۔ اتھاں بغیر نماز والا کوئی نہیں آندا اتھاں۔ اے ڈاکٹر صاحب۔ اے ڈاکٹر صاحب۔ انسان دا پتر بݨ تے میں۔ اے بخار ہے ڈاکٹر۔ تیرے ڈھڈ چوہے ڳئے کھڑن۔ نامرادا، سویرے ناشتہ توں روٹی نال کیتا کر۔ اچھا ڈاکٹر صاحب۔ دوائی لکھ تے ݙینا پیاں، ٹیکا ہے کتھوں لوائی ونڄ۔ لکھ ݙیو ڈاکٹر صاحب۔ بس ہفتے دے بعد ولا چیک کرا گھنیں۔ ٹھیک ہے۔ ہݨ کیتے آیا میں؟ کھوتا ریڑھی۔ ہݨ کار تے ونڄیں۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ تے پرچی۔ ہاں۔ باقی دوائی ٻاہروں میڈیکل توں گھن گھنیں۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ جلدی ٹیکا لیسو کائنا؟ لینا پئے ٹیکا۔ میں ٹیکا نہ لاواں، میں ݙرداں ڈاکٹر صاحب۔ ہائے، میں پھاڑ ہے۔ ہائے، ڈاکٹر صاحب۔ اوئے، اوئے، ڈاکٹر صاحب۔ اوئے، اوئے، ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، کتنے پیسے؟ 555 روپے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بس، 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 ٹھیک ہے، سلام، ٹھیک ہے۔ ڈاکٹر صاحب، سامان والا سمیٹوں؟ بس سمٹے نے، مطلب آ ونڄے مریض۔ اچھا۔ 5 منٹ ٻیٹھے ہیں۔ 1 منٹ، فون آندا پئے۔ السلام علیکم۔ ہیں؟ ڈاکٹر صاحب، اینٹی کرپشن والا ہے۔ جی ہاں۔ تو مڑی چا، مڑی چا، مڑی چا، کوئی پئی رہا، چھوڑ، چھوڑ، چھوڑ۔